باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ای منظور فوٹوگرافر کوئٹہ غان ہیت کننگ اٹی اٹک، ہرا کہ دا ٹائما کرونا وائرس نا شکل اٹی اسہ عذاب اس نازل مسنے پورا دنیا نا کنڈا۔ تو اونا بارو اٹ گڑاس احتیاطی تدابیر ہرا کہ ننا گورنمنٹ آف پاکستان پاننگ اٹی، اوتا بارو اٹ گڑاس ہیت کننگ خواوہ۔ تو ہیت دراصل دادے کہ ہرا کہ احتیاطی تدابیر آکو، اوٹی صفائی نا بھاز خیال ءِ کروئی ءِ، تینا چنا تے پیشن آ الوئی افک، تو پیشن آ کارے بریرے تو دوتے تینا صابن اٹ سلرے اور سینیٹائزر اٹی ولا دوتے زی آ خلیرے سینیٹائزر، اور اوٹی کہ ہندادے کہ کوشش کبو کہ پیشن پیش تمپبو، چنا تے تینا ملپبو۔ سودا سے نا ہلنگ کہ ہرا بندغ کائکک تو او کہ ارے کم از کم اسہ بندغ اسے، ارانا اسہ فرد اس اسہ بندغ اسے پائے سودا ہلنگ کہ کائے، ایلوک اراٹ تیٹی تینا مریرک۔ اور سودا ہلنگ آن پد او بندغ واپس بریک تو او ولا صابن اٹ تینا دوتے سلے۔ تو ڈیٹول اٹی صفائی کبو تینا کمرہ غاتے اور باتھ روم آتے، صفائی نا خاص خیال ءِ تخرے۔ اور ارٹمیکو ہیت دادے اخس کہ کوشش کننگ کیرے، نوافل ادا کبو، قرآن مجید تلاوت کبو اور نماز آتے تینا خوانبو، بس اراتے ٹی تینا مبو اور تینا چنا تا بھاز خیال ءِ کبو، پیشن الیپبو تا، فالتو دانگنگ چرینگنگ کہ دا ارا مسہ ہفتہ نا پارینو، ہرا کہ ننا گورنمنٹ آف بلوچستان ہم پارینے دا گڑانا، تو دا تا زی آ عمل درآمد کننگ بھاز جوان ءِ۔